ازمکار ءُ شاعراں مہ شموشیں، پرچا کہ اے مئے ماتی زبان ءِ رہشون انت۔ ہمے درگت ءَ من مروچی گپ جناں بلوچی تامرانی نامداریں ازمکار واجہ رحمت غلام ءِ ازم ءُ آئی زند ءِ بابت ءَ۔ رحمت غلام 1 اپریل 1990 ءَ باگیں بلیدہ ءِ دمگ ءَ مہناز ءُ واجہ حاجی غلام حسین ءِ لوگ ءَ ودی بوت۔ آئی ءَ وتی بنکی وانگ مہناز ہائی اسکول ءَ در برتگ۔ رحمت غلام ءَ تامر جوڑ کنگ سن 2007 ءَ گوں سنگتاں مہناز بلیدہ ءَ چہ بندات کتگ۔ رحمت غلام ءِ تامرانی تہا کند ءُ بچکند ءِ ہمراہی ءَ جوانیں سکین ہواراں کہ چاگردی تک ءُ پہناتانی جوانیں عکاسی ءَ کن انت۔ رحمت غلام ءَ تنیگا کساس نہ تامر جوڑ کتگ کہ آہانی نام گنوک، تفاکی، وشدلیں زند، جنز، جہد، لنشو، پیرل، منا لنشو، کجے لنشو۔ آسراتی نہ بوگ ءَ ابید رحمت غلام ءَ اے تامراناں گوں جوانیں رنگی ءَ پہ بلوچ راج ءَ شنگ ءُ تالان کتگ ءُ گوں جوانیں رنگی ءَ وتی ازمکاری پیش داشتگ۔ تامرانی ازمکاری ءَ چہ ابید اللہ پاک ءَ واجہ رحمت غلام دگہ بازیں صلاحیتانی واہند کتگ۔ رحمت غلام ءِ گوشگ انت کہ آ وتی تامرانی عکسکش ءُ ردکار وت انت۔ آئی ءِ گوشگ انت کہ آئی ءِ تامرانی تہا کہ وہدے وتی سین اتکگ انت، آئی ءَ کیمرہ وت پوزیشن کتگ ءُ وتی سین وت عکس کشی کتگ انت۔ رحمت غلام ءِ گوشگ انت کہ اے پڑ ءَ بازیں ہمراہ ءُ سنگتاں تامر جوڑ کنگ یل داتگ، بلے آ وتی ازمکاری توکا مخلص بوتگ۔ ہمے سبب انت کہ اے پڑ ءَ یک کسانیں وہد ءَ آئی ءَ یک مزنیں جاہے در برتگ، وتی ءُ راج ءِ نام ءَ را روژنا کتگ۔ رحمت غلام ءِ تب مزاک ءُ مسکرائی ءِ تب انت ءُ ہر وہد ءَ مسکرائی تامر جوڑ کنت ءُ مسکرا مسکرا ءَ وتی قوم ءُ راج ءَ را جوانیں کلوہے دنت۔ تامرانی ازمکاری ءِ پڑ ءَ چہ ابید رحمت غلام یک سوشل ورکرے ہم ءُ ہر وہد ءَ وتی میتگ ءِ نزور ءُ لاچاریں مردمانی توار ءَ دیما بارت ءُ گریبانی مدد ءُ کمک ءَ دیما انت۔ چاگردی کارانی توکا رحمت غلام مدام گوں راج ءَ ہوار انت۔ رحمت غلام مروچاں لنشو ءِ نام سرا باز نامدار انت۔ رحمت غلام ءِ